منی وتی دستا نہ۔ اگاں منا لوگا بیلاں کہ کاری کنگا کہ خیر مردم وڑے کن، بلے من زاناں تو لوگا منا نیلاں۔ بابا یار، ہر وقت اے موقع نہ ملی ترا، ہر وقت نہ ملی۔ منی ہبر اشکن تو ہبر کن لوگا۔ ما گڑا گپ اوکے، برابر، برابر، برابر۔ اوکے، اوکے۔ چہ وڑا خوشکن ہے، چہ مشکل ہے؟ خوشکن برابر کو۔ خوشکن برابر تو اوکے کتا۔ سنگت ساتھ میں۔ کجے؟ ارے بابا، ایسا۔ بابا، ایسا کہ چار شر شر۔ ایسا کہ۔ چہ ایسا کا؟ او ایسا کہ ماہرہ سلام چیزیں نہ داتی۔ میں حالا جست من کر۔ ارے چی آخر ہبر چی؟ تو ہر وانچو من دیما چی گوسے مترا انچو۔ ارے یار، مکن نی بل۔ ارے ایسا بل گپ۔ ارے ایسا۔ ارے ایسا نہ جانے۔ واجہ تو گڑا تو چے گوشے، کار کنے؟ ہاں، واللہ وتی ہوٹل ءَ جنا چاراں۔ بابا۔ ہچو پدا تو گوشگے۔ بابا، ما ترا چے شرکت ہستے، زیرگے نفر، نفر 8 ملین دئیگے، ترا بیمہ دگہ درو چیز امکانات دنتے۔ تو فقط بو ما یہ آشنے ما ہبری کناں دگہ نا۔ بچا منی وتی دستا نہ۔ اگاں منا لوگا بیلاں کہ کاری کنگا کہ خیر مردم وڑے کن، بلے من زاناں کہ لوگا منا نیلاں۔ بابا یار، ہر وقت اے موقع نہ ملی ترا، ہر وقت نہ ملی۔ منی ہبر اشکن تو ہبر کن لوگا۔ ما گڑا گپ اوکے کتگا، صحیح ہے نا؟ آ شرکت 8 ملین تومن دئیگے، بیمہ بھی کنتے۔ شر؟ یڑے تی سنگت نہیں تھا؟ کے؟ اے؟ اے تو بہت اشتباہی گپتے ساک میں۔ بلے، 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 ہمشی جرند دے۔ ہمیں تی سنگت اسحاق؟ آؤ۔ اسحاق مطمئن؟ آؤ، میں ہمسائے تی سنگت ہے۔ خیر، شتر سلام ہے نا دا۔ منا سلام نہ داتی۔ ہاں؟ ارے اسحاق! اسحاق! مار اش کر یار، آؤ، اسحاق، میں آواز نہ اش کر۔ تعویل نہ گرے گے۔ سن واللہ۔ مارا کہ خیر، مارا تپر بولے ترا سلام بداتے نہیں۔ چه گپے نہ، ما والا چه ہبرے نہ بیتا، ما ہچ نہ گوشتا، اور بیتا ہمیشہ۔ سیٹ بلے، سیٹ بلے۔ خیر، نہ بابا، آئی تو نہ، اصلا آئی دل مت نے، سیٹ گپ نہ یار۔ مهم نہ، مهم نہ۔ تو گپا ہے تے پول مارا رسی شرکتا، نہ رسی چتو؟ تو یار شرکتا بل میں درو شہر سا کچی بیتا۔ بے ارزشی مردم شاں۔ میں بچا وہ آ سنگت منی بابا چو۔ سنگت یہ تری ادے ترا چارتی، ترا سلام نہ داتی، تو چہ منی سنگت ہے۔ حتما مشکل ہستی نی۔ تو لیب کنے، مشکلی ہستی نی، مشکل گو دگہ جاگہ ہستی نی، گو ترا مشکلی ہستی۔ تو زار ہے۔ نہ، چی زاری گپ نہ، زار نے، زار نے، گڑا بس، زار نے، گڑا ہمشی۔ چی تو گڑا علی تو آڑے کتا پنکھا؟ اے یو برابر ہے، واشر ماشر بھی وڑتا، درو چیز اوکے کتا۔ او گیئر باکس ہم آواز کن، گیئر باکس بھی آواز کتا؟ اوکے، اوکے، اوکے۔ اوکے، ہمارا اندی خوش کرے تو چون کا؟ ہاں، بھی اوکے کو برابر۔ اچھی اوکے کتا؟ اے ساک نہ رد بھی؟ ہاں، ارے۔ اے، سلام چیز ہے، چنچو رد بکتو، انتی سنگت نہ؟ یار، منی سنگت، منی برات، بلے من وت حیران چو ساری ما ہر وقت ہنگم جنگا نہ، گوشے جواب نہ، چیزی بیتا زانا؟ ولا ما ہمیں گوشا سم، ما منتگا چی بیتا، اگا ہبر چی بیتا؟ پیسرار ما اور بیتا، شما دیتا۔ بلے، ہاں، برات 24 ساعت اور بیتا، ہاں۔ اچھا، ما سنگم جنگا جواب دا، زی پیری انچو بھی من دیما چ بس۔ بلے۔ ہچ، ما آواز دا، ما چچا آواز دا۔ اسحاق، اسحاق، ہچ، اصلا، ما منتگا چی گوشا؟ تو گونے گپ۔ اسحاق! اسحاق! انگار، انگار۔ ما اکشن ما والا گپ کا گونی جائے بگندی کرے گپ کا۔ گپ کنے چار چونکا بھی قصہ خیر ما والا چار چی بھی شر۔ اوکے۔ سلام علیکم، یونس جان، چه خبر؟ سلام، برابر جان، سلامت، سلامتی، شکر، الحمدللہ۔ تو یونس جان، ہم ماہ پیش من گرم داتا، چیشا ہستی ہے نا؟ ہاں، ما تمام کتا۔ تمام کتا؟ ہاں۔ یار، من لازم، من وتی واسطہ دگہ یکی لازم، چوکے واسطہ بھی لازم، تو زحمت۔ ہاں، من کاراں تئی واسطہ سفارشاں داتا، چو مشتری نہ تو یک کی فکر نہ ترا من توانا بدیں۔ اوئے، تو یک کار کر، چہ منی واسطہ لوٹا ہے۔ انشاءاللہ یہ کار تر دیں۔ دگہ سلامتی، شکر، الحمدللہ۔ دکان اوکے برابر ہے؟ الحمدللہ۔ اللہ فضل۔ سب مت وقت نہ کر، ہمارا کار آتے نا۔ اے ساک نہیں نا تی سنگت۔ او، شر تو گو اے ساک یار۔ چی زانا، چی؟ ارے، من والا وت حیران اوں، مثلاً چون روچے انچو گوزی نہ منا ملی نہ چیزے، من برات اے، من سنگت اے، عزیز اے۔ من وت حیران چی بیتا، چی پریشانی، شر تو نیاد تا یار۔ کیا لاس ہے؟ ان لوٹانا نہیں ایسا۔ ایسا، من خبر اش کن۔ بیدا۔ چی بیتا؟ چی خبر تو ناراحت ہے؟ اصل ما ہر چی تر توار کنگے۔ تو گندے یونس؟ ہاں، اسحاق، مرچا پیسریگی اسحاق نہیں۔ چی بیتا؟ تو یہ لازمی نہ، تو دکان، بے، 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 تو دکان بے، سر پہ چی، تو بے لازم، تو برے، تو برے، تو برے، زحمت کش۔ ہاں۔ چی بیتا تو یار، ہنی ہر وہ ملے تو انچو مارا جگر۔ چی بیتا آخر خبر چی ہے؟ نی، میں حالا جست من کن۔ ارے چی آخر خبر چی؟ تو ہر وہد انچو من دیما چی گوسے مترا انچو۔ ارے یار، مترا نی چی بل۔ ارے اسحاق بل چی گپ۔ بیتا؟ ارے اسحاق۔ ارے زان تو نہ زانے۔ چی بیتا؟ دلار بیتا 60,000 تومو، درم بیتا 17,000 تومو۔ ارے من چطور برو کافی ترا چیزے وارے نا۔ تو من سنگت خاصے، من چطور تی دیما بچاراں؟ گوئی دلار 60,000 تی دیما بچاراں۔ ارے ایشی بل ترا۔ من چکان واسطہ چی بزیراں؟ من رو نکن بروں بازار چیزے بزیراں۔ منی پریشانی اے بیتا۔ گوئی دلار مردم چطور زندگی بکن؟ تو نہ برے گوشت ورے یعنی، تو نہ برے مرگ بزیرے، تو نہ برے برنج بزیرے۔ ارے برنج روگنے بیتا 1 میلیون تومانی، 1 میلیون تومن چیے؟ من چطور سرا چست کناں تئی نیمگا؟ عمران، من چطور چست کناں؟ ما ہمے وجہ تئی گرا ہمراہ نہ بیتا، ما ہمے وجہ ترا نہ چارتا۔ ما ارے چطور اے سنگتی از بین برگے اے دلار؟ اے دلار کئے برزا برگے؟ ما ارے چطور کنے کوئی گرانی ہے؟ ہر چیز بنے بازار گران ہے۔ عمران، اے تئی سنگت اسحاق واقعاً راست گوشگ انت۔ ارے راست، اے واقعیت ہے، اے واقعیت، ایشی قبول کنے۔ ایشی مملکت زندگی کنگ جاگہ نہیں۔ سنگتی از بین برگیں، خانوادے از بین برگیں۔ ایران توکا جائے زندگی نہیں۔ ما شما باید وتی بارا چست بکنیں۔ ما شما باید وتی بارا بگرے چے زندگی چو۔ ایران توکا وتی بارا بگرے رہ نہ۔ ایرا جائے زندگی نہ، ایرا فاصلے دور دے۔ ما ہمے خاطر تئی کرا نیاتکا۔ ما ہمے خاطر ترا نہ چارتا۔ ما ہمے خاطر ہمے، ما ہمے خاطر تئی دیما گوستگ سر جاگتا۔ ما شرمندہ تئی ما ہویا۔ تو واقعاً اے رندا بیاں تئی دیما اگر چیزے ترا نہ واریں، چیزے ترا لوٹے من ترا دات نہ کو، من تئی شرمندہ مہ بیں۔ خلاصہ منا ببخش۔ ما وتی نہ لوٹا سنگتی ءَ خراب بکناں تئی خاطر۔ عمران جان، تو منی سنگت ئے، بلے اے گرانی اشو سنگتی از بین برئیں۔ تو شے سنگت بر بی یونس جان، تو شے سنگت۔ منگ لوٹی انسان۔ درستی فکر است۔ ساک شر۔ وتی سنگت لاپ فکری بھی است۔ وتی لوگے والا فکری است۔ درستن فکری است۔ ساک شر۔ سوال کے ہمیں برے۔ یونس جان ما شتے۔ وش جی۔ وش جی۔ خدا موفق۔ ہمچنین۔